Donc, on attend que tout le monde revienne. Alors, وين كنا؟ Donc, قلنا باللي في التقاطع عندي ليغاليتي، في الاتحاد عندي غير ان سول سونس، صحيح؟ Donc, on va montrer هذا لو سونس et puis après on va voir علاش لو سونس الاخر il ne marche pas toujours. صحيح؟ Donc, هذه on va l'effacer. Donc, on va montrer que, deuxièmement, on va montrer que P de E union P de F est inclus dans P de E union F. Alors, comment on montre ça? Donc, il y a des éléments maintenant, il y a des donc, si je prends X inclus dans P de E union P de F, ça veut dire quoi? Donc, maintenant, X ينتمي للاتحاد. C'est X appartient à E ou X appartient à F. ماشي à P de E. Oui, oui. Voilà. Ou Où X appartient à P de F. Alors, même ça, X ينتمي ل P de E. X inclut E Voilà, maintenant X ou X inclut F. ولا X محتوات في F. طيب. Donc, نشوفوا. F. Voilà. Donc, نديروا un dessin. كما باين. Donc, ها هو هذا E وهو هذا F. طيب. الاتحاد هو هذا كل شيء. Donc, يكون الإكس مثلا الإكس يكون هنا ولا يكون هنا ولا يكون هنا. Donc, il est où dans les trois cas? E union F. فوالا دونك يكون دائما ما ينجمش يخرج على الاتحاد. دونك يكون في الاو ولا في التقاطع ولا في الاف يبقى دائما في الاتحاد. اسكو تو الموند داكور؟ فوالا دونك x est inclus dans E union F. Et puisque x est inclus dans E union F, donc x appartient à quoi? E union F. Voilà, donc l'ensemble des parties de E union F. Et donc j'ai montré que P de E union P de F est inclus dans P de E union F. Est-ce que c'est clair ou pas? Oui, c'est clair. Très bien. Alors, nous avons l'exercice. Donc, nous avons donné un exemple simple prouvant que l'inclusion réciproque n'est pas toujours vraie. Ça veut dire que je l'égalité. Ça veut dire que P de E union F, il n'est pas toujours inclus dans P de E union P de F. Donc, nous avons un exemple à la head. Alors, nous allons voir pourquoi je n'ai le sens contraire. Alors, nous allons dessiner. Dessiner un rayon باش تبان. Donc ها هذا ال E donc نديسيوه كبير باش يبان الراي. Donc ها هذا E وها هذا F وهذا كاع هو الاتحاد. صحيح؟ دونك علاش كي ندي جزء
علاش كي ندي x في البي دو او يونيون اف ماشي شرط نلقاها في البي دو او ولا نلقاها في البي دو اف. بوركوا هذه سي با فري. ديروا الحاله الاولى، كون ندير الاكس هنا راها في الاتحاد. اسكو زاد داكور؟ وي صح. دونك بيسكو راها في الاتحاد راها في الاو، يعني ابارتيون. اسكو راكم معايا؟ وي وي بيسكو راها في الاو دوك elle appartient à P de E ou elle appartient à P de F. دونك هنا سا مارش. مشى ولا لا؟ وي صح. كون نديها هنا في الاف دونك elle appartient للاتحاد، elle appartient لمجموعة أجزاء الاتحاد، و elle appartient لمجموعة أجزاء F، donc elle appartient à P de E union P de F. Est-ce que vous êtes صح. d'accord؟ إلا دينا في تقاطع جو بونس سا مارش با، تولي فيهم في زوج، متوليش الأو. نشوفوا عاود كي الإكس راه في لا ريونيون راه فيهم من الزوج، بصح لو أو فوق يكون جوست، كي تكون في وحدة فيهم هو راه فيهم من الزوج. دونك اسكو سا مارش او با؟ نو سا مارش با، علاش سا مارش با؟ باسكو قلنا أو دوكا راهنا فيهم في زوج. معليش الأو فوق ما يتمشاش، فوق ما يتمشاش الأو. كيما يكون حتى واحد. كيما يكون حتى واحد. صح. ما يكون حتى واحد، بصح هو راه في الزوج، دونك يمارش بيان هذا. وي وي صح. صحيح. دونك ما هو لو كان اللي سا مارش با؟ اللي يكون كيما يكون محتوى في الاتحاد وما محتوى ني في الاو ني في الاف. دونك خمو مليح. دونك فوق يكون اكس جزء من الاتحاد بصح ماشي جزء من او وماشي جزء من اف، دونك ما يحقق لا هذه لا هذه. Alors dites-moi. اسكو ممكن الاكس يكون جزء من الاتحاد بلا ما يكون جزء من او وبلا ما يكون جزء من اف؟ الو غادي ندير لكم ان ديسان. كون ندير اكس هذا اسكو راه جزء من الاتحاد؟ وي Oui, donc vous voyez que x est inclus dans E union F. معناتها x appartient لمجموعة أجزاء E union F. طيب مي اسكو x راه محتوى في E؟ الو اسكو x راه محتوى في E؟ هو دا ال E وين راه وهو دا ال x، دوك راه خارج، دونك كاين هاد لابارتي راها برا. جزء منه محتوى في الأو. واه بصح الجزء الاخر برا عندنا ال E، دوك ما نجمش نقول باللي x محتوى في E. Donc le x n'appartient pas à P de E. Michel ou là? Oui, Même chose. Est-ce que x راه جزء من F؟ non, نو Non. Donc le x غير محتوى في F. Donc x لا ينتمي إلى P de F. Donc بما أن ال x لا ينتمي إلى P de E ولا ينتمي إلى P de F، معناتها ال x ينتمي ل P de E union F، بصح ال x لا ينتمي إلى P de E union P de F.
طيب دونك ماشي دائما البي دو او يونيون اف محتوى في بي دو او يونيون بي دو اف. هذا البي دو او يونيون بي دو اف محتوى في بي دو او يونيون اف، بصح بي دو او يونيون اف ماشي دائما محتوى في بي دو او يونيون بي دو اف. اسكو سي كلار او با؟ Oui, c'est clair. Oui. Très bien. Donc نديرو ان اكزومبل باسكو هما دومونداونا ان اكزومبل. نديو مثلا هنا 1، هنا نديو مثلا 2، هنا نديو 3، هنا نديو 4، وهنا نديو 5. طيب دونك d'après le schéma واش حنا نشوفوا؟ دونك حنا نشوفوا باللي او سي كوا، نكتبوها غير هنا. دونك حنا نشوفوا باللي او سي كوا، دونك سي 1 2 3 اف سي كوا، c'est 3 4 voilà. 4 et 5 Donc E union F, c'est quoi? C'est 1, 2, 3, 4, 5. Je crois comme un. oui oui Oui. Ou le X, c'est quoi? c'est 2 3 4 Voilà. Donc, qu'est-ce que vous remarquez? Le X, les mots 2, 3, 4, là, on a cette garde entre E union F. Maintenant, X appartient à P de E union F. Est-ce que vous êtes d'accord? Oui. بصح الاكس ما ينتميش Oui. للاو باسكو كاين عناصر في الاكس ما كاينينش في الاو اللي هو 4، والاكس ما ينتميش للاف باسكو كاين عناصر من الاكس اللي ما كاش في الاف اللي هو 2. دونك اكس لا ينتمي الى الاتحاد باسكو ما ينتمي لحتى واحد فيهم. اسكو سي كلا او با؟ Oui. دونك هذه اللي كاتبها دونك سي با. دونك ها هو هذا. دونك الاكس ينتمي لمجموعه اجزاء الاتحاد، واكس لا ينتمي الى بي دو او يونيون بي دو. دونك عقلوا على هذه P2E union P2F محتوات P2E union F، بصح P2E union F ماشي بالضروره محتوات P2E union P2F. معناتها كل العناصر تاع P2E union P2F ينتميو ل P2E union F، بصح ماشي كل عناصر P2E union F ينتميو ل P2E union P2. اسكو l'exercice c'est clair؟ Oui, c'est clair. Très bien. Alors, s'il vous plaît, avant de continuer le prochain exercice, donc, عندكم هنا هذيك في discussion. صحيح؟ Donc, في discussion, كتبوا لي كاع les noms تاعكم. صحيح؟ Pour avoir une liste de présence. Donc, نشوفوها هذيك تاع discussion. شكون راكم معايا؟ Ouais, ouais, ouais. Donc, s'il vous plaît, كل واحد يكتب اسمه pour avoir une liste de présence. Merci beaucoup. Alors, donc c'est bon, donc on va l'effacer. Et donc, on va passer au prochain exercice. Alors, le prochain exercice, il dit quoi? Donc, attends, on a des on les x, y dans R2 tels que x au carré plus y au carré inférieur ou égal à 1. Donc, on a que démontrer que D ne peut pas s'écrire comme le produit cartésien de deux parties de R. Alors, أول حاجة, donc là, c'est l'exercice 3. Exo 3. Donc, dites-moi, ça veut dire quoi le produit cartésien? Le produit cartésien
Donc, بالعربية الجداء ديكارتي de A. Donc, l'intenotant accroît B. معناتها. Donc, معناتها مثلا x1, x2 appartient à croix B. Ça veut dire quoi? نضيفو في الكور. معناتها x1, x2 ينتمي إلى A croix B ولا au produit cartésien de A et B. Ça veut dire quoi هذه؟ Alors, معناتها x1 x2 ينتمي إلى A croix B. Personne? Alors, est-ce que vous êtes là? Allô? Oui. Non. Oui, on est là. صح. معناتها x1 x2 ينتمي ل A B. Donc c'est très simple. معناتها x1 ينتمي ل A et x2 ينتمي ل B. هذا ما كان. طيب. دونك كي تقرا هكذا لو كوبل x1 x2 ينتمي ل A croix B، معناتها العنصر الاول ينتمي للمجموعه الاولى، العنصر الثاني ينتمي الى المجموعه الثانيه. معناتها باغ اكزومبل كون عندك ال A هي المجموعه مثلا 1 2 وال B هي المجموعه 3 4 مثلا. طيب ولا ما نديروش 3 4 نديرو مثلا المجموعه 2 3. طيب مثلا نرفض عنصر من A اللي هو 1، نرفض عنصر من B اللي هو 3، دونك نكتب 1 3 ينتمي إلى A croix. طيب هذا هو لو برودوي كارتيزيان A fois. Est-ce que c'est clair ou pas? Oui, c'est clair. Oui, c'est clair. Alors question, est-ce que 3 1 ينتمي ل AB؟ نو علاش؟ لازم لورد. Voilà, parce que le 3 n'appartient pas à A ou le 1 n'appartient pas à B. Donc, هذه صفر. طيب مثلا est-ce que le 2 2 est-ce que 2 2 ينتمي ل A croix B؟ وي Oui. Oui. Oui, oui. parce que 2 راه ينتمي ل A و2 راه ينتمي ل 3. حتى كنا عكسو تجي صح. Voilà, c'est ça. مثلا كنت دي 1 2 est-ce que ينتمي ل A B؟ وي Oui. Oui. ال 1 راه في ال A و2 راه في ال B. بصح كون نعكس كون ندي 2 1 est-ce que ينتمي ل A B؟ نو ما كاش الان في البي. فوالا 2 راه كاين في الA بصح ال1 ما كاش في الB. S'il vous plaît, coupez le micro. Est-ce que l'idée est claire? Oui. Très bien. Donc, on passe à l'exercice تاعنا. Donc, l'exercice تاعنا عطاوني D. Donc, عطاوني D. اللي هي les x, y dans R2 tel que x au carré plus y au carré inférieur ou égal à 1. Donc, je suis dans R2. Le R2 هو المستوي. صحيح هو هذا le plan. On va essayer de dessiner le مستوي. Alors, est-ce que كي درتوا الهندسة في المستوي est-ce que déjà قابلتكم هاد l'équation؟ ما درناهاش.
معليش. دونك اللي ما داروهاش المعادله هذه هي معادله القرص اللي المركز تاعه هو 0 0 والشعاع تاعه هو 1. سي بون. دونك هذا دي هو القرص هذا. غادي نديرها ان بو بري. صحيح. دونك هنا عندي لي زيكس وهنا عندي لي إيكغيك. صحيح. دونك معادلة هذا القرص هي إكس إيكغيك في الآر 2 تاكو إكس كاري بلس إيكغيك كاري أصغر من أو يساوي 1. سي كلا أو با؟ دونك هنا يجي 1 هنا ناقص 1 هنا ناقص 1 وهنا 1. اسكو راكم معايا؟ Oui. Très bien. Maintenant, l'exercice, il disait quoi? Montrer que, montrons que, من المستحيل، donc هاي دي راه كاتبها لنا. Voilà. Démontrer que 2 ne peut pas s'écrire comme le produit de deux parties de A. C'est-à-dire que impossible D ينكتب من الشكل A fois B. صحيح؟ من المستحيل القرص ينكتب على شكل جداء ديكارتي. دونك حنا كي نمونطريو باللي حاجه فوس قلنا كيفاش نمونطريوها؟ La négation تاعها لي vrai. فوالا. دونك سوا نمونطريو كو لا نيغاسيون اي فري بصح حنا ما نجموش نمونطريو باللي لا نيغاسيون اي فري، ستار ما نجموش نمونطريو كو دي نو سيكري با. دونك ما هي اسهل طريقه؟ Contrapose. فوالا. ماشي كونترابوزي، كونترابوزي كيكون عندك استلزام. Option. فوالا با لابسيون. Donc, on va montrer que le résultat est vrai. Non, que le résultat est vrai par l'option. Donc, comment on montre que le résultat est vrai par l'option? On suppose que. Donc, on suppose, donc supposons que ça, D, il accepte A croix B avec A et B, deux parties de R, inclus dans R. Donc, on suppose que D, ça, il accepte A croix B avec AB, deux parties de R. On va une contradiction. Est-ce que vous avez Oui. Très bien. Donc, je vois la contradiction de Ninja. Si par exemple, on prend هذا le point. Donc, تبعوني مليح. كنديو هذه النقطة. ونديو هذه النقطة. طيب. نبداو بالنقطة الأولى. هذه كيفاش نكتب؟ هذه النقطة هذه. ما هما الإحداثيات تاعها؟ 1-0. 1 et 0. Alors, est-ce que 1-0 تنتمي للدي؟ Oui. Oui. دونك راني نشوفوها هندسيا ونجم نحققها بهذه. دونك هنا كي نعوض الاكس بالواحد يجيني 1 زائد 0 اصغر من او يساوي 1. دونك تحقق المعادله. دونك 1-0 تنتمي الى الدي. اسكو تو الموند داكور؟ Oui. Oui. صح. نديو المعادله الثانيه هذه، نديو النقطه الثانيه هذه كيفاش الاحداثيات تاعها؟ 0 1. 0 et 1. سي 0 اسكو 0-1 تنتمي للدي؟ Oui. Oui. دونك علاش؟ سواء نشوفها هندسيا
سواء ندير 0.2 زائد 1.2 أصغر من أو يساوي 1. دونك تحقق المعادلة، دونك تنتمي إلى دي. اسكو راكم معايا جوسكو هنا؟ وي صح. ومن بعد أنا واش سيبوزيت بالي دي تساوي أ في بي. اسكو راكم معايا؟ وي صح. دونك ماذا تستلزم؟ دونك تستلزم الواحد هذا لاش ينتمي، بيسك دي يساوي ا في بي، والواحد صفر ينتمي إلى دي. دونك الواحد ينتمي الى ا والزيرو نكمل بي. ينتمي لبي. اسكو تو الموند داكور؟ وي صح. وزيرو ا ينتمي لدي، معناتها الزيرو لاش ينتمي؟ اه ا. والان ينتمي بي بي هي بي اسكو كاع راكم معايا؟ وي صح. بما ان الان ينتمي لأ والان ينتمي لبي، معناتها واحد واحد لاش ينتمي؟ ا اه الأ زيد؟ اي بي اه لا ا هاودا. فوا بي. ا فوا بي وي فوالا هاودا الواحد ينتمي إلى أ والواحد ينتمي إلى بي، معناتها واحد واحد ينتمي إلى أ بي. في بي. فوالا. ومن بعد أنا واش ماني داير؟ أني مسيبوزي بلي دي يساوي أ كخوا بي، معناتها الواحد واحد إلى ماذا ينتمي؟ دي دي اسكو تو الموند داكور؟ وي وي صح. والدي ما هو ليكواسيون تاعها؟ هي هذه. والواحد واحد كي ينتمي إلى الدي معناتها يحقق هذه المعادلة. مي هنا ما يحقق. ما يحققش. دونك 1.2 زائد 1.2 اللي هو زوج إتيغال 2 يساوي 1. سي كونتراديكسيون. Voilà, donc c'est une contradiction logique. Donc elle dit c'est une contradiction. Je voulais attendre la contradiction logique. Le fait que j'ai supposé que D est égal à A sur A croix B. Est-ce que vous êtes d'accord? Oui. Et Oui. donc, elle est fausse. Et donc, son contraire est vrai. Donc, Vrai. D ne peut pas s'écrire comme étant A croix B. Fois B. Voilà. Est-ce que c'est clair ou pas? Oui. Ouais. Donc, on a montré par l'absurde que le disque, le قرص من المستحيل يكتب على شكل جداء تاع زوج أجزاء من R. Donc, D ne peut pas s'écrire comme le produit cartésien de deux parties de R. Est-ce que l'exercice est clair? Oui. Très bien. Donc, qu'est-ce qu'il nous reste? Donc, il nous reste l'exercice 4, l'exercice 5, 6 et 7. Donc, on ne peut pas le commencer maintenant. Donc, essayez de préparer. Donc, comme la série d'exercices. Donc, essayez de préparer le reste des exercices pour la prochaine séance. Alors, est-ce qu'il y a des questions? Est-ce que vous avez des questions? Non. Très bien. Donc, pour la prochaine fois, donc, je vais comme à chaque fois, donc le code ou le lien, mais il se ça y est? Donc, Inch'Allah, Monsieur, oui. monsieur, tu peux être la vidéo, l'enregistrement. Donc, je vais essayer. Donc, soit on dira في Drive, soit on dira في YouTube. Ça y est? ونشوف parce que je suis parce que فيها 400 mégas la vidéo. Donc, je suis إلا عندك شان يوتيوب بعت لنا اللين في الايميل. واه باسكو في الدرايف كون نديرها في الدرايف عاد من بعد خاصكم تيليشارجيوها كاع. دونك جو في اسيي دو لا نديرها في اليوتيوب صافي. واه دونك رابلي-vous دونك راني ناكد عليكم جوست لو لين يشونج با صاي. دونك باش ما نبقاش نبعث لكم اشاك فوا. دونك خليوه اونجستريوه لو لين باش ما يكونش عندكم بروبليم بور لا بروشين سي. سي بون. سي فو كوريجي تاع التي دي شوفوا مع شارجي دو موديل. Peut-être qu'elle va vous donner le corrige. Ça y est?
Au revoir, messieurs. D'accord. Donc, s'il n'y a pas de questions, donc je souhaite bon courage à la semaine prochaine. Monsieur, lundi prochain, on a cours. واه عندكم تيدي كما هذا كاين 2 سيمين دونك كاين لا سيونس هذه والجايه عندنا باش توليو بريزونسيال Ok. داكور دونك ميرسي بوكو à la semaine prochaine Inch'Allah.